السلام علیکم دوستو، میں محمد حارث، تساں سارے یوٹیوب چینل حارث خان ولاگ تے نال فیس بک پیج ݙیہدے پئے۔ انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ تاں اڄ عید نماز پڑھݨ ویندے پئے ہیں، تاں اتھاں ونڄ کے تہاکوں تھوڑا جتنا ماحول ݙکھیسوں اپݨے دیہات دا کہ ساݙے دیہات دے وچ کیویں عید منیندن۔ تاں تہاکوں او ݙکھیسوں۔ فی الحال اس ٹائم میں راہ دے اتے وداں، جس ٹائم شہر پہنچ ویساں تہاکوں تھوڑا جتنا ماحول شہر دے ݙکھیساں۔ جس ٹائم عید ہوندی ہے تاں ساݙے شہر دی رونق کافی زیادہ ودھ ویندی ہے، چھوٹے چھوٹے ٻال ہی کافی زیادہ آئے ودے ہوندن، تاں ہر قسم دی شے ساݙے علاقے تقریباً مل ویندی ہے۔ عید دی تیاری بالکل ہی ساݙے شہر والے مکمل کیتی پئن۔ لالے والا چاول لائی بیٹھے نے، آئس کریم بݨاندے بیٹھے، حافظ بھرا فجر نال چاولاں تے پنگا ݙتی کھڑا نال ہی نال، تے عید دی نماز پڑھݨ نہیں آندا۔ انہاں کوں بالکل کھٹاوݨے نہیں، ایویں ڳالھ ہے۔ تاں عید دی نماز پڑھدے اللہ دے حکم نال ہر بندہ اپݨیاں تیاریاں جو مصروف تھیا پیا ہے۔ اے چھوٹے چھوٹے ٻالاں دے کھݙوݨے ہن میرے خیال ہے۔ ریڑھی والے کوں تساں لٹیندا ہے یا ریڑھی والے تہاکوں لٹیندا ہے؟ کے چکر ہے؟ ریڑھی والے کوں لٹو نا۔ نہیں، اڄ تہاکوں ہتھ نہیں ݙیندا، بالکل ایویں ڳالھ ہے۔ چودھری چھولے لائی ہوئے، چودھری خیریت ہے، ٹائٹ ہی وے۔ اے محمد اویس، ٻہوں مہربانی بھرا، عید نماز پڑھ کے انشاءاللہ ولدے عید کریسوں تہاکوں اسپیشل۔ خدمت، جوس، بوتل۔ اللہ کول عزت، ٻہوں مہربانی بھرا، خوش رہو۔ تاں عید دیاں تیاریاں بالکل مکمل تھی ڳئن، تھوڑی دیر دے بعد تقریباً کافی زیادہ رش تھی ویسی۔ تہاکوں نال نی نال رش دا ماحول ہی ݙکھیسوں انشاءاللہ۔ ٻہوں مہربانی بھرا۔ تاں عید نماز پڑھݨ ویندا پیا، محمد سلمان صاحب سݙا کے تہاکوں تھوڑی جی طرح سیویاں کھوینے، بالکل دیسی سیویاں، دیسی گھیو والیاں کھاوݨا چاہندے۔ بالکل دیسی گھیو والیاں، بالکل ایویں ڳالھ ہے، ساݙے دیہات دی ٻہوں پیاری رسم ہے، جس ٹائم اساں عید پڑھݨ ویندے نا، اے دیسی سیویاں ساکوں اسپیشل گھر والے بݨا کے ݙیندن تاکہ تساں کھاؤ۔ اے ہݨ میں ہک ایندے سامݨے کھاندے پیا۔ پیور دیسی گھیو والیاں۔ ہن کہ نہیں؟ بالکل پیور ہے، بھرا دی محبت چیک کرو، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ اے اپݨے ہتھاں نال کھویندے کھڑے۔ اللہ تیکوں کامیاب کرے بھراوا۔ آمین، آمین۔ ٻہوں مہربانی۔ خیریت ہے۔ خیر مبارک، خیر۔ تاں عید نماز پڑھ گھدی سے، بس ہݨ تھوڑا جتنا ٻاہر ویندے پئے ہیں۔ اے مسجد وچ ہک ٻئے کوں عید کریندے ودن، تاں ٻاہر ہی ونڄ کے عید کریندے۔ تاں جیڑھا جیڑھا دوست احباب ہوسی ساکوں تقریباً اتھاں ہی ملݨ آسی۔ ہاں۔ ہاں، اے محمد سلمان عید مبارک صاحب کر چھوڑیے۔ ٻیا سلمان خیریت ہے؟ چنڳے، ٹھیک ہے۔ الحمدللہ۔ خیریت ہے۔ تاں ساݙے دیہات دی ٻہوں پیاری رسم ہے، ٻہوں ایچ ڈی انتظام ہوندا۔ اے تیری جھا یا میں آواں ݙیساں۔ خیریت ہے۔ تاں عید دی نماز پڑھ کے واپسی کیتی نے، اللہ دے حکم نال ہر بندہ اپݨے کاروبار تے شروع تھی ڳیا ہے۔ تاں چھوٹے چھوٹے میں تابعدار۔ تاں ہݨ اساں واپسی کیتی ویندے نے عید دی نماز پڑھ کے، تاں ہر بندہ اپݨے کاروبار ہی لڳا پئے، تے نال ہی نال اساں کہ اسی اپݨے۔ خیر ہووے بھرا، مہربانی۔ خیر بھرا، صحت طبیعت چنڳی ہے؟ خیر مبارک، خیر مبارک بھرا، خوش رہوے۔ تاں تھوڑا جتنا شہر دا مزید ماحول ݙکھینے، خیریت ہے؟ ٹھیک ہے۔ ولاگ بݨدا پیا تھوڑا؟ ہاں، ہاں۔ ماشاءاللہ۔ ولاگ تے شروع ہے، اساں کہ پردیسی بھراواں واسطے ولاگ ہی بݨاؤں چا اسپیشل، انہاں کوں ݙکھاؤں چا۔ سمی دی کیا بات ہے بھرا سمی، عید مبارک، خیر مبارک بھرا۔ اڄ واقعی سمی بھرا دی ٻہوں مہربانی، خوش رہوے، اللہ پاک تیکوں وسدا رکھے، زندہ رہوے۔ تاں اے ساݙے شہر دا ماحول ہے، سویرے سویرے ٹائم ہے، میرے خیال ہے تھوڑی دیر دے بعد ہݨ تقریباً اتھاں کافی زیادہ رش تھی ویسی۔ تاں خیر بھرا، السلام وعلیکم السلام، خیر مبارک، خیر مبارک۔ تݨیاں مݨیاں ݙاڈھے ݙکھے نا بھرا، کاشف بھرا ساکوں عید کیتی، اللہ پاک انہاں سلامت رکھے۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ خیر مبارک، خیر مبارک۔ تاں میں شہر وچ واپسی کیتی وینا، میرا اپݨا تھوڑا جتنا زیادہ کم ہے، لیکن میں یہاں کم اتھاں تھوڑا رہواں، سنگتیاں ساتھیاں کوں ملاں، لیکن ہݨ میں واپسی کیتی وینا تو میرا اپݨا تھوڑا جتنا کم ہے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ ملسوں تو میں سارا شہر دا ماحول ݙکھیساں۔ السلام علیکم۔ خیر مبارک، خیر مبارک۔ عید مبارک، خیر مبارک بھرا، خوش رہویں۔ خیر مبارک بھرا، بہت مہربانی۔ الحمدللہ، خیر، شکر۔